ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن مۇھاكىمە ئېلىپ بارىمىز ئەمدى تېمىدا. يۇقىرىقى تېمىلاردا سىز بىز قىزىقىپ مۇھاكىمە قىلىدىغان بىرلا ماۋزۇ بار، ئۇ نېمە؟ سەزگۈر پەيتتە دەل مۇشۇنداق ۋاقىتتا، مەسىلەن، تەيۋەن بوغۇزىنى سۆزلەپ كەلدۇق. ئامېرىكا ھاۋا ئارمىيىسى ھەربىي ئايروپىلانلىرىنىڭ تەيۋەن بوغۇزىغا، تەيۋەن ھاۋا بوشلۇقىغا، ھەتتا شاڭخەي، گۇاڭدۇڭ ئەتراپىغا ئۇچۇپ كەلگەنلىكى توغرىسىدا يۇقىرىدا سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق، ۋەتەنداشلار. شۇنداق دەيلى، ۋەزىيەت شۇنداق جىددىي تۇرغان ۋاقىتتا يەنە بىر جىددىيلىك ۋەزىيەتنىڭ مەسىلە ئالايلى. سىز جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو كومپارتىيەسى ماقۇل دېدىڭىز. 8-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا ۋەكىللىرى بىلەن سىزنىڭ سودا ۋەكىللىرىڭىز بىر قېتىم سۆھبەت ئۆتكۈزىدىغان بولدى. بۇ سۆھبەت تۈنۈگۈن بىكار قىلىندى. ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپ دېدىكى، قىسقا-قىسقا خەۋەرلەر شۇنداق چىقىپ قالدى. جۇڭگولۇقلار قايتا ئۈستىلەپ-ئۈستىلەپ شەرت قويغانلىقتىن، سۆھبەتكە ئاۋارىچىلىق ياكى سۆھبەتكە يەنە يېڭى-يېڭى مەزمۇنلار قوشۇپ تۇرغانلىقتىن، سۆھبەتنى رەت قىلدۇق، دېدى. جۇڭگولۇق دېدىكى، بىز ھازىر بىدەخەيدە يىغىن ئېچىۋاتىمىز، يىغىن ئېچىلىۋاتىدۇ، دېدى. بۇنىڭ مەنىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى يېشىپ بەرمىدى. ياكى دېمەكچى بولغىنى، بىز بىدەخەي يىغىنىدا بىر ئىشنى قارار قىلىمىز. ياكى ئامېرىكىنىڭ كۆڭلىگە ياقىدۇ، ياكى ئامېرىكىنىڭ كۆڭلىگە ياقمايدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بىدەخەي يىغىنى تۈگىگەندىن كېيىن سۆھبەتنى باشلىساقمۇ بولىدۇ. ئەمما ھازىر سۆھبەت توختاپ تۇرۇشى كېرەك، دېدى، توختىدى. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىگە سۆھبەتنىڭ توختاپ قېلىشىنى توغرىلىساق، توغرا بولامدۇ؟ ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك دېيىشكە بولامدۇ؟ لېكىن بۇ توغرىدا ھېچقانداق گەپ يوق. بىراق سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش، سۆھبەت توختاپ قالدى. جىددىي بىر پەيتتە توختاپ قالدى. يەنى ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئامېرىكا جۇڭگو جىددىيلەشكەن بىر پەيتتە توختاپ قالدى. سىزنىڭ ئېسىڭىزدە بار، بىز سىزگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. 8-ئاينىڭ 5-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى شىنخۇاشې خىتاي ئاگېنتلىقىغا سۆھبەت بايان قىلىپ دېدىكى، بىز رازى. ھەممە نەرسىنى ئۈستەل ئۈستىگە قويۇپ، قايتىدىن سۆزلىشەيلى، دېدى. دېمەك، بۇرۇن سۆزلىشىش، دىيالوگ قۇرغانلار بولسۇن، دىيالوگ قۇرۇلمىغانلار بولسۇن، بىز سۆھبەتلەشكەن تېمىلار بولسۇن ياكى بولمىسۇن، ھەممىنى ئۈستەل ئۈستىگە قويۇپ، بىز قايتىدىن سۆھبەتلىشەيلى، دېدى. لېكىن ئامېرىكا تەرەپ بۇنىڭغا جاۋاب قايتۇرمىدى. شۇنىڭ كەينىدىنلا ۋاڭ يى نېمە ئىش قىلدى؟ روسىيە، سۆزلىدۇققۇ ۋەتەنداش، روسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف بىلەن سۆزلەشكەندە، تېلېفون ئارقىلىق سۆزلەشكەندە، يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنى بىر مەيدان تەنقىدلىگەن بولدى. دېمەك، تۈنۈگۈنكى ۋەدەڭ پوزىتسىيەڭ باشقا، راۋلوف بىلەن سۆزلەشكەن ۋاقىتتىكى ۋەدەڭ پوزىتسىيەڭ باشقا. بۇنى قويۇپ تۇرايلى. ۋاڭ يى ھەممىنى ئۈستەل ئۈستىگە قويىمىز دېدى. بىر كۈن ئۆتكەندىن كېيىن، مەسىلەن، 8-ئاينىڭ 6-كۈنى جۇڭگو، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى، دىپلوماتىيەگە ئومۇمىي مەسئۇل ياڭ جيېچى ئەپەندى يەنە شىنخۇاشەگە سۆھبەت بايان قىلىپ، يەنە دېگەندە، ئەمدى ئىككىنچى رەھبەر سۈپىتىدە ئۇ شىنخۇاشې ئاگېنتلىقىغا سۆھبەت بايان قىلىپ، شۇنداق دېدىكى، جانىجان مەنپەئەت، جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىدىن باشقا مەسىلىلەر ئۈستىدە سۆھبەتلىشىمىز، دېدى. بۇنى مەن سىلەرگە تونۇشتۇرىدىغان، تونۇشتۇرۇپ كېلىۋاتقان ۋە داۋاملىق سىلەرگە ئۇنىڭ لېكسىيەلىرىنى يەتكۈزۈپ كېلىۋاتقان جاڭ سىنجېنى بىلىسىلەر، ۋەتەنداشلار. شۇ ۋاقىتتا جاڭ سىنجې بۇ جانىجان مەنپەئەتنى قاتار ئۆزىنىڭ تور فىلىمى ئېكرانىغا تىزىپ چىقتى. تەيۋەن مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تىبەت مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى. مۇشۇ مەسىلىلەرنى جاڭ سىنجې ئۆزىنىڭ ئېكرانىغا تىزىپ چىقىپ، ئاخىرى نېمە دېدى؟ ئەگەر بۇ مەسىلىلەر جۇڭگو سىزنىڭ جانىجان مەنپەئەتىڭىز بولىدىغان بولسا، ئامېرىكىنىڭ جانىجان مەنپەئەتى نېمە؟ مەن شۇ كۈنى مۇشۇنداق دېدى دەپ، بۇ لېكسىيەنى سىلەرگە شۇ كۈنى شۇنداق يەتكۈزدۈم، 8-ئاينىڭ 6-كۈنلىرى ئەتراپى. ئەمدى بۈگۈن 8-ئايغا 15، 9 كۈن ئۆتتى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋاڭ يى دېدى، ھەممىنى ئۈستەل ئۈستىگە قويىمىز دېدى. ياڭ جيېچى دېدى، بىز جانىجان مەنپەئەتىمىزدىن باشقا مەنپەئەتكە مۇناسىۋەتلىك تېمىلاردا، ماۋزۇلاردا سۆزلىشىمىز دېدى. دېمەك، جۇڭگونىڭ ئىككى رەھبىرىنىڭ ياكى ئىككى دىپلوماتىنىڭ سۆزى ئېگىز-پەس چىقتى دېگەن گەپ. ۋاڭ يى ھەممە توغرۇلۇق سۆزلىشىمىز دېدى. ياڭ جيېچى جانىجان مەنپەئەتىمىزدىن باشقا ۋەقە بىلەن سۆزلىشىمىز دېدى. دېمەك، بۇ گەپنى مەن ھازىر سىزگە تەكرارلاپ ئېيتتىم، تەكرارلىغاندەك، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلۈۋاتقان سۆھبەتنىڭ يادروسى مۇشۇ يەردە. بىلەمسىز؟ بۇ قېتىم سۆھبەت توختاپ قالغاندا، 15-كۈنى سۆھبەت توختاپ قالغاندا، پىرېزىدېنت ترامپ ئەپەندى نېمە دەپتۇ؟ ھاجىتى يوق، ئەھمىيىتى يوق. دېمەك، سەن بىزنىڭ دېگەن يېرىمىزگە كەلمىسەڭ، بىز ئوتتۇرىغا قويغان مەسىلىلەرگە سەن ئىجابىي جاۋاب بەرمىسەڭ، ياكى بىز ئوتتۇرىغا قويغان، تەلەپ قىلغان مەسىلىلەرگە سەن ماقۇل دېمىسەڭ، ئارىمىزدا سۆھبەت يوق. مانا مەن تەھلىل قىلدىم جۇما، يەنى پىرېزىدېنت ترامپ شۇنداق دەپتۇ دەپ چۈشەنمەڭلار. لېكىن دېگىنى بىر ئېغىز گەپ، تور بەتتە چىققان بىر ئېغىز گەپ، ئەھمىيىتى يوق. سۆھبەتلىشىشنىڭ ئەھمىيىتى يوق، پىرېزىدېنت ترامپنىڭ دېگەن گېپى. خوش، شۇنداق دېدۇق. خەۋەرنى شۇنداق خەۋەر قىلدۇق ھازىر سىزگە، ھۆرمەتلىك ۋەتەنداش. مۇشۇنداق سەزگۈر ۋاقىتتا تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى تىبەتكە كەلدىڭىز دېگەن گەپ. تاشقى ئىشلار مىنىستىرى دېگەندە بۇ تىنچلىق ئەلچىسى، ئەمىنلىك ئەلچىسى، مۇقىملىق ئەلچىسى، سۆھبەت دىئالوگ ئەلچىسى ۋە شۇنداقلا تىبەت مەسىلىسىنىڭ خەلقئارا جەمئىيەتتە كۈچلۈك سادا قوزغايدىغان مەسىلە ئىكەنلىكى تۈپەيلى، شۇنىڭ ئۈچۈن بىر دىپلوماتنىڭ، بىر جۇڭگو دىپلوماتىنىڭ تىبەتكە يېتىپ كېلىپ، مۇشۇنداق پەيتتە خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرۈشى، تەتقىق قىلىشى نېمىگە زۆرۈر بولۇپ قالدى، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ سىز، جۇڭ خەنخەي، بۇنداق پەيتتە ھازىر ھىندىستان ھۆرپىيىپ تۇرۇۋاتقاندا ياكى ھىندىستان چېگراسىدا، جۇڭگو چېگراسىدا ئىككى تەرەپ ھازىرغىچە ھېسابتا، بۈگۈنكى ھېساب بىلەن ھېسابلىساق، بەشىنچى قېتىم سۆھبەتكە ئولتۇرۇپ، مۇشۇ 6-ئايدىن باشلاپ بەشىنچى قېتىم سۆھبەت بۇزۇلۇپ تۇرغان مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا، ئەگەر جىددىيلىك كۆرۈلسە، ھەر ئىككى تەرەپ، ھىندىستان تەرەپ بولسۇن، جۇڭگو تەرەپ بولسۇن، چېگراغا ئەسكەر يۆتكىگەن تۇرۇقلۇق. بۇنداق ۋاقىتتا جۇڭنەنخەي سىز ئەمدى تىبەتكە گېنېرال ئەۋەتەمسىز، مارشال ئەۋەتەمسىز ۋە ياكى بىر دىپلوماتنى ئەۋەتەمسىز؟ قايسى يوللۇق بولدى جۇڭنەنخەي؟ ئەسلى قائىدە بويىچە سىز بۇ چېگراغا گېنېرال ئەۋەتىشىڭىز، مارشال ئەۋەتىشىڭىز كېرەك ئىدى. نېمىشقا دىپلومات، يەنى دىپلوماتىيە مىنىستىرى ۋاڭ يىنى ئەۋەتىدىغان بولۇپ قالدىڭىز، جۇڭنەنخەي؟ بىز سوئالنى مۇشۇنداق قويىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. سوئالنى مۇشۇنداق قويغاندا، يا نېمە مەنە چىقىدۇ دەپ تۇرۇڭ. دىپلوماتنى ئەۋەتكەن ھالەتتىمۇ مۇئاۋىن دىپلوماتنى، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن دىپلوماتى ياكى مۇئاۋىن ۋەزىرىنى ياكى ئىككىنچى دەرىجىلىك يا ئۈچىنچى دەرىجىلىك بۇنداق بىر ئادەمنى ئەۋەتسىڭىزمۇ، يەنە يولىدا قارايمىز بۇنىڭغا. يەنى يوللۇق دەپ تەھلىل قىلىمىز. ھازىر سەل چەكتىن ھالقىپ تۇرۇۋاتقىنى، مۇشۇنداق سەزگۈر ۋاقىتتا رەسمىي دىپلومات، يەنى مىنىستىر ۋاڭ يىنىڭ تىبەتكە بېرىشى نېمىدىن دېرەك بېرىدۇ، جۇڭنەنخەي ئەپەندى؟ مەن گۇمانىم بويىچە پىكىر قىلىپ باقاي، مەسىلە ھەل قىلىشنى تىبەتتىن باشلىماقچىمۇ؟ ياكى جانىجان مەنپەئەتكە مۇناسىۋەتلىك تۆت مەسىلە ئىچىدە مەسىلە ھەل قىلىشنى ئاۋۋال تىبەتتىن باشلامسىز؟ مەن شۇنداق سوئال قويىمەن-دە، ۋەتەنداشلار. سۆھبەت توختىدى ۋاشىنگتوندا. جەنۇبىي دېڭىزغا يېتىپ كەلدى ئامېرىكا ئارمىيەسى، ھاۋا ئارمىيەسى. دەل مۇشۇنداق سەزگۈر پەيتتە 14-كۈنى مىنىستىر، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تىبەتكە يېتىپ كەلدى. بۇ تۇرۇپ تۇرسۇن. سىز 13-كۈنى جاكارلىدىڭىز، بىز جەنۇبىي دېڭىز، ھازىر ئوقۇدۇق مانا جاۋ لىجيەننىڭ باياناتىنى. بىز مۇشۇنداق زۆرۈر پەيتتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىمىز ۋە زۆرۈر تەدبىر قوللىنىمىز. بۇ رايوندا مۇقىملىقنى قوغدايمىز ۋە زېمىننىڭ ئىگىلىك ۋە ئىگىلىك تېررىتورىيە زېمىن پۈتۈنلۈكىنى قوغدايمىز، دېدى جاۋ لىجيەن. ھازىر بايانات ئېلان قىلدى، سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداشلار. خوش، مۇشۇنداق ۋاقىتتا سىز ئۆتكەندىكى سۆزلىگەن لېكسىيىمىزدە شىنجاڭ، جۇڭگو خىتاينىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستاننىڭ خوتەن ۋىلايىتىگە قۇرۇلغان ھەربىي بازىغا 40قا يېقىن ھەربىي كۈرەش ئايروپىلان يۆتكەپ كەلدىڭىز. شۇنىڭ كەينىدىن يەنە بىر خەۋەرنى قويدۇق ۋەتەنداشلارغا. تىبەتتە ھازىر ئازادلىق ئارمىيە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈۋاتىدۇ دېدۇق. دېمەك، ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈۋاتىدۇ. تىبەت چېگراسى، يەنى جۇڭگو ھىندىستان چېگراسىدا جىددىيلىك كۆرۈلدى. جەنۇبىي دېڭىزدا، تەيۋەن بوغۇزىدا جىددىيلىك كۆرۈلدى. شىنجاڭ رايونىنى ئېغىزغا ئالمايلى قويايلى، ئۇ يەرنىڭ جىددىيلىكى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى ئافغانىستان كىرگەندىن باشلاپ تاكى ھازىرغىچە شۇنداق جىددىي ھالەتتە تۇرۇۋاتىدۇ. خىتاي بۇ رايوننى شۇنداق جىددىي ھالەتتە تۇتۇۋاتىدۇ. ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىپ، تۈرمىلەرگە سولاپ بولدى دەيلى. ۋەزىيەت مۇشۇنداق تۇرغاندا، ۋاڭ يى ئەپەندى، سىزنىڭ تىبەتنى زىيارەت قىلىشىڭىز تاشقىرى دۇنيانىڭ دىققىتىنى قوزغاپتۇ، مېنىڭ گۇمانىمنى قوزغىدى. مەسىلە ھەل قىلىشنى تىبەتتىن باشلامسىلەر؟ دەپ سوئال قويدۇم، ۋاڭ يى ئەپەندى. قوبۇل قىلامسىز بۇ سوئالىمنى؟ ھازىر ھەل قىلغۇچ ئەھۋال نېمە بولدى، ۋەتەنداش، قاراڭا. ئەمدى بۇ يەردە ئەگەر ۋاڭ يى يېتىپ كەلسۇن دەيلى مەيلى، سۆھبەت ۋەكىلى، سودا سۆھبەت ۋەكىلى ليۇ خې يېتىپ كەلسۇن دەيلى مەيلى، ياڭ جيېچى يېتىپ كەلسۇن دەيلى مەيلى، 6-ئاينىڭ 17-كۈنى ياڭ جيېچىمۇ كېلىپ كېتىپ بولدىغۇ. شۇ ۋاقىتتا يەنە شىنجاڭ مەسىلىسى، تىبەت مەسىلىسىنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى مەن سىلەرگە سۆزلىدىمغۇ، ۋەتەنداش. ھازىر شۇنى گۇمان قىلىڭكى، شۇنى پەرەز قىلىڭكى، شۇنى قىياس قىلىڭكى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇۋاتقان سۆھبەتتە ئەڭ ئېغىر مەسىلىلەر جۇڭگو ئېيتىۋاتقان جانىجان مەنپەئەت مەسىلىسى. يەنى بىز تەكرارلاپ كېلىۋاتقان مىللەتلەر مەسىلىسى، دىپلوماتىيە مەسىلىسى دەيدىغان مۇشۇ فورمۇلا بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا كېتىۋاتقان سۆھبەت، پىكىر مانا مۇشۇ. ئەگەر بۇنى ئەمەس دېسىڭىز، ۋاڭ يى ئەپەندى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى، تىبەتكە نېمە ئىش بىلەن يېتىپ كەلدىڭىز؟